امام شوقلا گئدیردی، گؤردو بیردن ذوالجناح دایاندی. ذوالجناح دایاندی. ذوالجناح دایاندی. ای ذوالجناح، ذوالجناح گئت. گؤرموسن آللاهین شوقو منده تأثیر ائله‌ییب. گئت، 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 یوباتما منی. بیردن ذوالجناح با زبان بی‌زبانی دئدی: آغا، سن گئده‌سن، دئییرسن کی، بو آیاغیما دؤشه‌نن بالادیر گئتمه‌یی. بو آیاغیمین آلتینا دؤشه‌نن بالادیر گئتمه‌یی. امام بیردن باخاندا گؤردو رقیه ائله آتین قیچلارین قوجاقلاییر. ائله آتین قیچلارین قوجاقلاییر. قیزیم، تاپشیردیم عمه‌وه دا، دور گئت عمه‌وین آغوشونا. دئدی: بابا. دئدی: بابا، امکان اولار بیر آتیندان یئنه‌سن آشاغییا؟ دئدی: قیزیم، گئدیرم، گؤرموسن یوبانمیشام. دئدی: بابا، نه اولار، بیر آتیندان یئن آشاغییا. امام آتیندان یئندی آشاغییا. دئدی: بابا، اولار بیر توپراقلار اوسته اَیلشه‌سن؟ امام اوتدو توپراقلارین اوستونده. دئدی: بابا، اولار منی بیر قوجاغیوا آلاسان؟ بابا، اولار منی بیر قوجاغیوا آلاسان؟ ای وای! دده بالا بیر قوجاقلاشدیلار. آتا بالا بیر قوجاقلاشدیلار. ای وای! اونلار کی بالاسی وار، اونلار بیلیرلر. مخصوصاً قیز اوشاغی. بیر امن یئر احساس ائله‌سه، تئز یوخو آپارار بیله‌سین. باباسینین آغوشوندا بیر نئچه لحظه گؤزلرینی یومدو. سونرا ائییلدی، دئدی: «بابا، سنی آللاها تاپشیردیم، خوش گلدین.» دئدیم: «قیزیم، نه تئز دویدون؟ نه اولدو سنه بالا؟» دئدی: «بابا، ننه‌م زهرانی زیارت ائله‌دیم رؤیادا. دئدی، بالامی یوباتما، قوی گلسین.» آمما بابا، جانیم قیزیم، بابا، یادیندادیر او زباله منزلینده گلیردیک کربلایا، مسلمین شهادت خبرینی سنه وئردیلر. یادیندادیر بابا؟ دئدی: «قیزیم، یادیمدادیر.» دئدی: «بابا، او دا یادیندادیر کی، مسلمین خدیجه قیزین چاغیردین یانیوا، آلدین دیزیمین اوستونه، الیوی چکدین باشینا. دئدین، قیزیم، نه واخت بابا گؤنلون ایسته‌سه، منه بابا دئ.» دئدی: «قیزیم، یادیمدادیر نئجه.» دئییرم: «بابا، من بابا گؤنلوم ایسته‌سه کیمه بابا دئییم؟ من بابا ایسته‌سم کیمه بابا دئییم، بابا؟ بابا، من کیمه بابا دئییم؟» اییلدی قولاغینا بیر سؤز دئدی. بالا گوله-گوله دئدی: «بابا، خوش گلدین.» زینب دئییر، هئی سوروشوردوم: «قیزیم، بابان سنه نه دئدی آخی؟ نه دئدی بو جور تئز دویدون؟» دئدی: «هئچ زاد عمه.» هئی سوروشوردو: «قیزیم، بابان سنه نه دئدی؟» «هئچ زاد عمه، فقط عمه، خرابه‌یه نه واخت یئتیشه‌جک؟ عمه، خرابه‌یه نه واخت یئتیشه‌جک؟ عمه، عمه، خرابه‌یه نه واخت یئتیشه‌جک؟» بئله کئچیرلر، بئله کئچیرلر. ای بودور، قوی گؤز یاشلی دولانا. سیزین گؤز یاشلارینیزا منیم ذلیل جانیم قوربان اولسون. عمه، خرابه‌یه نه واخت یئتیشه‌جک؟ حسین جان. باجی. باجی، باجی. گل مندن آل رقیه‌می، قوی من دوشوم یولا. گل مندن آل رقیه‌می، قوی من دوشوم یولا. زینب، آز قالدی سینه‌م اوسته بو قیز غصه مرگ اولا. زینب، دا عاغلیسان من دئدیگیم ده نئیله؟ زینب، من اؤلمه‌میش سن آل بو قیزین گوشواره‌سین. زینب! من اؤلمه‌میشدن اول بو قیزین گوشو وار، عزیز. باجی، شیمیر اؤلدورر.